در برحم مرحمت مبارک مبارک دا دستار فضیلت مبارک مبارک او تا چی یاد کرو قرآن پا اخلاص دار عجیب وستا پوناس پونات او تا چی یاد کرو قرآن پا اخلاص دار عجیب وستا پوناس پونات اوچت کور پا جنت مبارک مبارک دا دستار فضیلت مبارک مبارک در برحم مرحمت مبارک مبارک دا دستار فضیلت مبارک مبارک پا دنیا کی مشوق پل فتخار پسرتا شلو قیامت کی دمور پلار پا دنیا کی مشوق پل فتخار پسرتا شلو قیامت کی دمور پلار اسمانی لوی دولت مبارک مبارک دا دستار فضیلت مبارک مبارک در برحم مرحمت مبارک مبارک دا دستار فضیلت مبارک مبارک لری دیرو چت مقام درب پدر اے حافظہ دا قرآن اکر باور لری دیرو چت مقام درب پدر اے حافظہ دا قرآن اکر باور نندخ کل فرات مبارک مبارک دا دستار فضیلت مبارک مبارک در برحم مرحمت مبارک مبارک دا دستار فضیلت مبارک مبارک شقب المدد احمد قربانی دا غمینا محبت قرآنی شقب المدد احمد قربانی دا غمینا محبت قرآنی ستر عمل ستر عبادت مبارک دا دستار فضیلت مبارک در برحم مرحمت مبارک دا دستار فضیلت مبارک در برحم مرحمت مبارک دا دستار فضیلت مبارک